आशिक बनूंगा एक महबूब। सरकारे गांव से आजम अब्दुल कादर जिलानी बचपन ने चंदा मां वटा राय गली ममता भरी मां की चिंता मां सवाल एक हुआ सवाल पूछे बारा सवाल नहीं क्यों है आशिक बनू है महबूब मां सरना मोदी है तकरी अल्लाह जी वली जो सही मशवरो गनु है तो फलानी जगह मत एकरो अल्लाह जो वली है दुनिया न थी और क्यों आऊं तो के चांती उड़ा वे उनजी राय के उनी बेटा मशवरो गन सरकारी गांव से आजम अब्दुल कादर जिलानी उन सुंदी पगा उन अल्लाह जे वली वटी पजी विया उनके चे तक बे सवाल है करो राय के ना वटी आयो उ दरवेश चे तो केड़ो सवाल सवाल ली है पूछे वरा मुंह से पूछो यो आशिक बनू है महबूब बनू है आजी कुर राय है तो उन दरवेश जवाब देने काल अचो जवाब मिली गई काल अचो चे काल जी काल अचो अजा ले आओ बेरी थियो सूरज तुलू थियो आप जे दिल में वो ख्याल आयो कि हां वादो क्यों या नवरा हु बुजुर्ग वादो क्यों काल जी तारीख में जवाब दींदा मुके जवाब भी नहीं है व्या उन जगह मते समाचार मिलया कोनी जो इंतकाल थई पुछ भई के कब्र केडा उडा जी बस्ती वाला छ असी नी को ओरखो नता ना एनी जी कफन वेदी थई ना दफन वेदी थई छ आए केडा लाश केडा ओ फलाने जंगल में पई है असन से कोई नी जो ताल्लुकात ना है सरकारे गांव से आजम पाछा मां वटे आ जाए मां की चेता अम्मा जे वटे हलाया वन उन जो इंतकाल थी साल थी चोन जी कब्र ते वजो अरे ते कब्र ना है उनी को दफन विधि ना है क्यों कफन विधि ना है क्यों उडा जी बस्ती वाला चेता का असान जो कोई नहीं से ताल्लुकात ना है असानी के और कौन ता सुनाना ना है तेरे लास्ट लास्ट जंगल में पई ते वजो जंगल में उडा उन लाश बेटे उठी दे वही सवाल करे हो सवाल करे हो ला ला जिन टाइम ते सरकारी गांव से आदम वही बादशाह होती गया जंगल में जान रहे हो तो लाश पे ही है जे में जंगल जा जानवर खातो लाश की क्या सुनती कागड़ा पर चोंबा वजी करने गोश के लूचे वेतो सरकार एक गांव से आदम नेरे करने विचारे पियो आहा ही को हिकरी डी में लाश जो ही हाल थियो है कि जंगल जा जनावर के चीरे वेतो हो खादो हो गोश के गोश चा लोथला गड्डी करो हो एक कागरे जा घेरा जें जी लाश मथे सवाल करिए त लाश वटी ओ भी करे ने के हुजूर आई चावा काल जी तारीख में जवाब दी दसे आज जो इंतकाल थई हो है हां जवाब गिनलो है मुके आशिक बनना तो महबूब बना उन लाश में जानी आवाज आई कह अब्दुल कादर जिलानी आशिक न बन जा महबूब बन जा आशिक न बन जा सरकारे गांव से आजम पूछे ता कुला आशिक ला कदे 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 हेड़ा वक्त अचे ता आशिक जो कने कने ही हाल किए तो इतना करे मुझे बड़ा बनाए आशिक न बन जा महबूब बन जा सरकारे गांव से आजम जवाब दिए था कि हम आशिक पर बन दो से न महबूब बन दो आशिक बन दो से न महबूब हजरत मोहतरम ही शान है गांव से आजम अब्दुल कादर जिलानी जी चुको दावो क्यों कि आशिक पर बन दो से न महबूब पर बन दो से वाकई आशिक पर बनया महबूब पर बनया आशिक बनया महबूब पर बनया बयान तवील थई वेंदो इतला करे आऊं सूट ने शॉर्ट मुख्तसर में जो को आखिर में मुके फरमाइश करी में आवी है उन फरमाइश तरफ में तो से पुठिया सदर इजलास मुंबई इखलास पीर सैयद कासिम साहब बापू मददुल लाली इन जो खिताबा के समाज करे जो भाई इतला करे मुख्तसर में अर्ज कंदो अला कि गांव से आजम अब्दुल कादर जिलानी कुतुब रब्बानी महबूब सुभानी जी ईशान है कि आज पण पेंजी कब्र में पेंजी कब्र में इन जो फैज आम
جو کو خارا پانی جنگی تن دریا ورا انی جو پرچونی ہے کہ جلے اساں جی کشتی جلے اساں جو جہاز طوفان جی مدارا جلے دریا میں کو طوفان پیدا تھی دریا میں جی مستی اچھی ونی دریا کی ان طوفان جو رخ اپرائے گئے ان ٹیم تے اساں جڑے ان پوزیشن میں ہوتا ہانے اساں جو تھیندو کرو حال کر تھیندو جڑے اساں جو جہاز دریا جی پانی جڑے ٹکرا جے ان ٹیم تے جڑے کشمکش میں ہو پریشان ہو تے اساں جی زبان میں جا بول نکری یا ہو المدد دریا ٹھنڈو بنی ونی دریا ٹھنڈو بنی ونی اساں جی کشتی کنارہ کشتی ونی ہی شان ہے غافی اعظم جی اج پن مرید پکارے تو چاہے مغرب میں وے چاہے جنوب میں وے چاہے جڑا پن وے جن دنیا جی کھوڑے تے وے خالی پکارے تے پھر مدد شامل تھی مدد شامل حال تھی ارے دوستو مزار میں رہی کرے قبر میں رہی کرے نے پن مرید جی ہیلپ کریے تا مرید جی مدد کریے تا اڑا تا ہزاروں واقعات ہیں ہزاراں ہزاروں واقعات ہیں کہ مرید جی مدد کیوں ہیں تے اسو دی کہ ایکڑو کچھ مشہور واقعہ نا کہ میو عبداللہ رحمت اللہ علیہ جن جو ہیں بارہا سنو تا کہ جن شہر نلیا میں رہیا تے انے اوتے جا مارو عالم ربانی دی جے قدر نہ کیوں رگا عالم نوا عالم ربانی عالم وا انے ولی کامل بوئے چیز ہوئی آیا وہاں تھی علم دین حاصل کرنے سندھ میں جاتے ارے جے جے موکلائٹانے انی جا استاد محترم مفتی اسلام مختوم محمد ہاشم روئی پیا بچہ تنی بیٹھے کئی فارغ کیا کئی کہیں کہ سنند نہ لو جڑے میو عبداللہ کی سنند نہ ہوتی جڑے میو عبداللہ کی جڑے موکلائیوں تے پڑھائے کرے نے تے استاد روئی پیا پچھے میں آیو حضور اترا بچہ اوٹا پڑھی نے ویا کیلا رونا نہ ہو نہلا رو کلا تا آپ مختوم محمد ہاشم جواب کرن خبر ہے کہ جہاں سن تے مجا سوار ہے جہاں سن آ کے واندو نہ ہے ٹائم ہی اچین دو ہے لوگو سندھ جی مارو ہے کچوں وقت ہی اچین دو کہ مسئلے میں جڑے کو اڑو غیرو مسئلے ہوں تو الجن تھی دین مسئلے جی الجن تھی دین تاکہ سندھ میں جانی کچا دھکا پوندا رگو میو عبداللہ نہ تو ونجے علم جو دریا کو ونجے تو کچ طرف تینا روان تو ہی میو عبداللہ رحمت اللہ علیہ جہن جی استاد جی دل میں پہنی پرتے ہیں تیری محبت وی جہن جا استاد ان سے شاگرد سے تیری محبت کندا ہوا یہ شاگرد کہڑو ہوں تو ای عالم ربانی جن دین کھنی کرے دین جی تعلیم کے کھنی کرے انہیں سندھ میں جانی جلے تھی آیا کچھ چی سرزمین متھے کچھ چا حالات ہی وا کہ عالم جی قدر نوی ان ٹیم تے کر کیوں خبر ہے مشکری مذاب سے کھکاری ہوں کیوں آنی متھے تیاں سن دیکھ پتھر مارے ہوں اٹا رو اڑائے ہوں آپ کر کیوں خبر ہے صبر سے کم گندا آیا تھا صبر سے کم گندا ہے تیا سوچی کہ کڑی مارو کس زندہ صندوق میں وجی کرے کھانی آیا جو میو عبداللہ ان جی جنازے کی نماز پڑھایو پلان کرو خبر ہے پلان ہی وہ کہ پڑھائے کہ نے کوئی کھیلتا سی مڑے مشکری کرتا سی چوندا سی واہ واہ تو تو وڈو عالم سی زیادہ ہی ہے تو تو کہ یہ خبر نہ یہ سد نہ ہے کہ جیرے مت جنازہ نماز پڑھائی ہے ہی چوندا سی جے مشکری کندا سی جے کھلدا پلان ہی وہ نہیں تیرے کھانی آیا صندوق میں وجی کرنے چندا سی او میو عبداللہ جنازہ جی نماز پڑھائیو آپ نے کہ تری وقت پوچھیں تے پڑھائیاں کیا پڑھائیو آپ ان ٹائم تے پنج تکبیروں چوں اتنی پہلو کھکھوڑا کیوں کہ جنا جی نماز میں چار تکبیر ہیں پانچ پہ پڑھا ہے اسے پہلو جنا جی نماز میں بھولے آئے بھولے ہو نہیں آجی
تڈے پنج تکبیروں کی چیا چے یہاں کے اگر خبر پوندی پون کی چن تک اوتھی اوتھی ہن اوتھی تو ستون جن صندوق پون کی چن تا اوتھی اوتھیو نہ چادر اٹھایو نیرو اکھیو بند پئی ہوئی چھا چھوڑیاں تا دان توڑیاں تا اوتھیو نہ جان نیرو تو ساج نہ ہے روح نکری وئی ہوئی میو عبداللہ رحمت اللہ علیہ جواب دیئے تاکہ نادانو سوال جو جواب دنو کیوں پنج تکبیروں جلا کرے وئی پہلی تکبیر میں جی روح نکری وئی ہے چار تکبیروں جنازی جی نماز جی مجار آچے تو سے وئی ہوں چہی کرو کیا ارے انچ ستے سائے میں جیکلو سا نائے رہے ہانے کھنی ونجو آنے کی نتیجے بھئی یاد رکھو میو عبداللہ کے زندہ باتی جنازی جی نماز نائے پڑھائیں یہ نوٹ کرے ہو کدے پر زندگی میں لائف پہ کے زندہ باتی جنازی جی نماز نہ تو پڑھائے نہ پڑھائیں تو کھنی میں جو ان کے آئے ہی مشکلی جدے کیوں اترو جدے دکھنے تکلیف پجائیوں ارے ڈنے گنے جو سوال نو پکڑو تراس دنو تراس عالم ربانی کے او تیر خیال آیو کہ نبی جی سنت ماتھی عمل کندو ونجا جی مصطفیٰ جان رحمت کے اہل مکہ وارا جڑے ستایوں تکلیفوں بجائیوں اللہ جو رسول ہجرت کو مکہ میں جاتی مدینہ تلک آیا دین جی شمع کے روشن کرلا کرے ارے ان دین کے دنیا جے کھوڑے کھوڑے ماتھی پجائلا کرے اتلا کرے میو عبداللہ ویچار ہی گنو خیال ہی گنو کہ آؤں پہیاں تھی ہجرت کرے ونجا اللہ کے تھتائیں اترو تا تراس اترو ڈیئے تا ہجرت کرے ونجا تاکہ نبی جی سنت ادا تھی بھی ہاں پہاں تھی ہجرت کیوں کڑا آیا سچری طرف انے پوئے کل پیرے جو پیر غوث سقلین کتبے ربانی محبوب سبحانی کے ایک فریاد کیوں ہے فریاد انہی جی بارگاہ میں فریاد جا بول کر آئیں فریاد کیڑی درد سے کیوں ہے جو کوئی تراس لینے والا تراس لینے ہو انہی کے ستائیں ہو تکلیف ہو جائیں ہو ان جی ٹوٹل راہ اڑی ہیں تا غوث آزم کے سرکار غوث آزم کے راہ اڑی ہیں تا آج جانا ارے راہ کیڑی ہے ان جا بول کر آئیں ارے مدعا ہو ہے کہ اگر کہیں جی گھر میں خدا نہ خواستہ کو تکلیف ہے بیماری میں ان مدعا پہ پڑھو بیماری بری بری اگر روجی میں تنگی ہے گھر میں ان مدعا پہ پڑھو اللہ تعالیٰ ان جی روجی رزق میں اضافہ پہ چلی کلک ان بزرگ جا ٹانکیلا بول رہا ہے ان مدعا جی میں جا رہا انہیں آپ چہتا سرکار گوان سے آزم کے راو نہیں تانے سچا محبوب سبحانی اٹھی غوث‌گیلانی اچی نوال تھی شانی مدد شاہ جیلانی اسان جو حال تو دانی پزی کھیلے پشیمانی اجو مدد یا شاہ جیلانی سچا محبوب سبحانی اٹھیے غوث گیلانی اچی حال تھی شانی مدد یا شاہ جیلانی وگیا چہتا تنی کھے پان پلیے تو بچھی اے باخت حق لیے تو دھلن جو دست جھلیے تو
सचा महबूब सुबहानी उठी है गौस गिलानी अच्छी हाल थी शानी मदद आशा दिलानी रसे मोरा ऋण रुज में प्यारी आप तूज में सिगो सायो थिए सुन में मदद आशा जीलानी जियारी धी परवर जो सची जोरा संधी लाडी मोहम्मद मीर जी लाडी आये तू असल औलादी मदद आशा जीलानी अब्दुल्ला आहे स्वाली आजे धर मुछण सो ओ खाली मदद आशा जीलानी सचा महबूब सुबहानी उठी गौसानी अची थी शानी मदद अदराती मोहतरम मदा जही अशार अने मदा पड़ेवारी जात जैसे हर एक वाकुफ है कच्ची सरजमीन तेरे वारो अरे वो हस्ती है कि जो को कब्र में जानी उठी करे ने चौथे दी मसले जो जवाब देने अरे हेरी जात मांगनी करे थी बारगाह गौसे आजम में जा अरे जे इंसान जा मालिक के जो को कब्र में जा उठी ने चौथे दी मसले जो जवाब देनो गोया समझ ही आई बाके कब्र में जिंदा आई मदा लिखे वाली हस्ती कब्र में जिंदा है छता पण पिंजी फरियाद गौसे आजम जी बारगाह में क्यों आयो मदद जी रिक्वेस्ट गौसे आजम अटा क्यों आयो तने ता आला हजरत इमाम इश्क और मोहब्बत की कलम हले थी आला हजरत कुर चंता कि सर बना क्या कोई जाने के है कि सर बला क्या कोई जाने के है कैसा तेरा अरे ओलिया मलते हैं आंखें वो है अल्लाह तेरा अरे हेरा साहिब करामत वली पंहिंजियूं अखियूं गौसे आज़म जे पगे जे तरीए में मनिए मलिए पगे जे तरीए में मलिए भूसी अखिए के अरे जदे गौसे आज़म जे पगे जे तरीए जी ही शान है तो भला सर जी बुलंदी जी शान केर बयान केर तारीफ बस इनी बोले मथे मुझे खिताब किया हूं पूरो करिया लफ्जी लिशानी अदबन या बे अदबन को गलती थई वे तो माफ कजा अल्लाह ताला आके ने मुके
جی دلے جی مجارا اولیاء کاملین جی سچی محبت جو خدا جذبو عطا فرمائے الہ العالمین آکے انے من کے صراط مستقیم تھے عمل کرن جی توفیق و رفیق عطا فرمائے وما علینا الا البلاغ وآخر دعوانا الحمد للہ رب العالمین. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غوث گیلانی خود پر حسن والحسین شہداء کربلا چار یار بی بی فاطمہ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحابه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا ايها الذين امنوا اتقوا الله وكونوا مع الصادقين. امنت بالله صدق علي العظيم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد واصحابه وبارك وسلم. صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله صلى الله تعالى عليه وسلم. برادران اسلام علماء کرام سادات کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گھبرائی جامو نیاج تیار ہے سوا بارہ با صلاۃ و سلام جی ساتھ تقریر سماپت کہندہ ساڑھا بارہ جو ٹائم ہو پر ماحول ان سردی جی موسم متھے مد نظر رکھی ان با تقریر کی تھوڑی 15 منٹ ویلی پوری کریوں تا نے مولانا صاحب پر 15 منٹ حقیقت میں ویلی پوری کی ہوئی سوا بارہ وگے تے یہ کری آن جو 15 منٹ آؤں کہیں دوست نے ساڑھا بارہ تقریر پوری تھی. الحمدللہ آن جے علم میں ہوں دو کہ گھونش اعظم پیر پیرا میر میرا عبد القادر جیلانی و غیلانی بغدادی رحمت اللہ علیہ جی اخراد عقیدت میں پانڈا حاضر تھیا ہوں. الحمدللہ اساں جو ایمان نے وجدان آئے کہ اسی ہندوستان جی سرزمین متھے بیٹھا ہوں انے گھونش اعظم میں بغداد جی سرزمین متھی کنے دوری ہے. عاشق چیندا کہ دھرے گھونش اعظم کا گھر تو ساحل بنا ہے قدم کو ہٹانے کی کوشش نہ کرنا. تو ہندوستان جی سرزمین متھی ان کچھ میں بیٹھو ائی تو کہ قدم کھنے جی ضرورت نہ ہے بغداد ونی جی کوئی ضرورت نہ ہے. گھونش اعظم تو کہ کوٹھایوں کڈے ان بغداد ونی آئے تے الحمدللہ ان جی روزی جی زیارت کرے آئے ایک دل میں ایلو ہیلو مو رکھی جی کہ آئیں چھیٹے آیو جی آئیں مولانا اکبر جی زبان میں جا الحمدللہ سویوں کہ ستھری جی نائے میں سڈ کیوں میہو عبداللہ. الحمدللہ گھونش اعظم انہی کے سنبھاریا سڈ ڈنو ان جڈیں پر کوئی عاشق انہیں کے سچے دل سے یاد کیا ہیں تو ان جی مدد کری ہیں دا
तो तू आई कच्छ में धरे गौशे आजम का घर तू साहिल बना है कदम को हटाने की कोशिश न करना मिलेगी भी मांग।